آهي جتان کان آئون لکان ٿي ڪنول گل. ڀني ڀائرن ڇڏي ٿرن رولي آئون، درن منجهه دانهون پئي ڪريان پرديس ۾. اڄ احساسن جا ڊگها ۽ ڇانورا پل منهنجي من مٿان الائي ڇو گهڻا ڪاڙها بنجي لهي ٿا اچن. بشير ڀاء اهي ڏينهن ياد ٿا اچن جڏهن سانوڻيون هونديون هيون ۽ ڀائر منهنجي اڱڻ تي ايندا هئا. الائي ڪهڙو ڏڪار وريو، مينهن ته مولا جي قدرت سان وسڻ ڇڏي ويا، پر اهي ڀائرن جا پيار، اهي دليون، اهي محبتون ۽ مون ڀيڻ ڏانهن ڪيل پنڌ به هاڻ پرڀرا ٿي ويا آهن. ڏڪار جي موسم تڙپندڙ مورن جيان اڄ به آئون هن ٿر واري تي تڙپي تڙپي ڏينهن گذاريان ٿي. پنهنجن جي رشتن ۾ جڏهن به ڪا اڻاٺ آئي آ ته دلين جو سڄو ڀنڀور اجڙي ويندو آ ۽ اهو انهن کي ئي پتو هوندو جن جي دل جا شهر ويران ٿيا هوندا. منهنجي من جي آڪاش تي ڪيتريون سوڳواريون ترسيل آهن، اهي منهنجا ئي نيڻ جاڳن ٿا ۽ سارين ٿا. رات جو دير دير تائين جاڳندڙ منهنجي اکين جو هي جهان انهن ۾ ڪيترا ڳوڙها تري ٿا اچن، ڪيترا اهي ڳوڙها مسافرين منجهان ٿيندا ڳلن جا ڳوٺ وسائيندا ۽ منهنجي چولي جا پٽ پسائيندا ڪري ٿا وڃن. پوتي جي پانڌ سان اکين کي اگهندي اگهندي پرهه پولارن ۾ وري به جاڳ ويراڳ جو ڪو سڏ بنجي اٿي ٿا پئون ۽ جهان وري به خوشين ۾ ٽهڪ ٿو ڏئي. آئون وري به ويڳاڻي بنجي انهن اداس هرڻين جيان سوچن جي سمنڊ ۾ ڇلڻ لڳان ٿي، جتي صرف پنهنجن جا درد آهن، پنهنجن جون دوريون آهن، منهن موڙڻ جا انداز لفظ رهجي ٿا وڃن، باقي رڳو خيال اهڙا آهن ته. ٺاهي، جتان کان آئون لکان ٿي.